یک شاخه گل، برنامه شماره 57. من مست و تو دیوانه، من مست و تو دیوانه، ما را که برد خانه. 100 بار تو را گفتم کم ده 2-3 پیمانه. در شهر یکی کس را هوشیار نمی بینم، در شهر یکی کس را هوشیار نمی بینم. هر یک ای لولی بربط زن، تو مست تری یا من؟ ای پیش چو تو مستی، افسون من افسانه. از خانه برون رفتم مستیم به پیش آمد، در هر نظرش مضمر 100 گلشن و کاشانه. گفتم ز کجایی تو؟ تسخر زد و گفتا من نیمیم ز ترکستان، نیمیم ز فرغانه. نیمیم ز آب و گل، نیمیم ز جان و دل، نیمیم لب دریا، نیمی همه دردانه. گفتم که رفیقی کن با من که منت خویشم، گفتا که به نشناسم من خویش ز بیگانه. من بی سر و دستارم، من بی سر و دستارم، در خانه خمارم، یک سینه سخن دارم، زان شهر دهم یانه. شمس الحق تبریزی از فتنه چه پرهیزی؟ اکنون که درافکندی 100 فتنه فتانه. خوشا دردی، خوشا دردی که درمانش تو باشی. خوشا راهی که پایانش تو باشی. داد و بیدادم خوشا چشمی خوشا چشمی که رخسار تو بینم. خوشا ملکی خوشا ملکی که سلطانش تو باشی. خوشا دردی
خوشان دل که دلدارش تو گردی، خوشا جانی خوشا جانی که جانانش تو باشی، خوشا جانی که جانانش تو باشی. چه خوش باشد دل امیدواری که امید دلا جانش تو باشی، چه خوش باشد دل امیدواری که امید دل و جانش تو باشی. گل و گلزار خوش آید کسی را، جانانا گل و گلزار
پر خوش آید کسی را که گلزار گلستانش تو باشی. وای وای جانا که گلزار و گلستانش تو باشی. عراقی طالب درد است، جانا خیال عزیز من دادم. به بوی آن که درمانش تو باشی. دوست خوشا دردی که درمانش تو باشی.
شعرایی که پایانش تو باشی. خوشا چشمی که رخسار تو بینم، خوشا ملکی خوشا ملکی که سلطانش تو باشی. یا خوشا ملکی که سلطانش تو باشی. پیوسته دلت شاد و لبت خندان باد. آنچه به سمع رسید شاخه گل شماره 57 بود که با همکاری آقایان محجوبی، بدیعی، گلپایگانی و رضا ورزنده تنظیم یافته. اشعار از مولانا و عراقی. آهنگ شور و دشتستانی. گوینده روشنک.